مرچی منی کلا صاحب منی عیدیا دنتیں، 1000 کلدار مرچی من دنتیں۔ جوان کہ بگر اینکا کا نبی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، منی رپورٹ لکھگی۔ رپورٹی؟ جی سر۔ چی رپورٹی؟ دوشی لوگ منی لٹتا دزاں، ہچ نیشتا، تنا ٹی وی اش کشتا۔ ٹی وی گڑا چیا اشتگی؟ من ٹی وی چارگا بوتگوں۔ مشکوک مردمے نہیں؟ ترا گپے بگوشاں۔ ہاں۔ صاحب، تو یک ٹیمے نگو منی عینکے گاریں۔ ہاو، ہاو۔ ایو تو انی پیری زرتا۔ پیری میں زرتا، ہاو۔ یہ عینک ہمیں نہیں؟ ادا؟ ہمیشی جندیں۔ بچاری تو و چم و پجا کاری تی چیزا۔ بالکل، پورا ہمیں شیشگ منی جندے گا ہم آ درچک سبز نہیں۔ ہاو، ہاو۔ ہاں؟ دزگیری بکنا۔ دزگیری کا ہو؟ دزگیری بیتے آو۔ تویل توکا بیتے نا۔ تویل توکا بیتے۔ تو بدا اینگو وت دزی کنے، پدا مفت ناکا دگہ دزا نام آگرے کہ دزا سجے لوگ منی رفتا سر ٹی وی نہ پڑتا، ای ور چون بیت کاں؟ ای ور نبی۔ گرفتاری کاں۔ سر، تو مکا سر، سر۔ گرفتاری کاں، بندی کاں۔ سر، سر، تو مکا سر۔ صاحب، ہاں۔ گڑا یا چشمہ منان دے دواں۔ ترے چیا بدیں، ترا و چشمہ نہ لگتا، اے؟ تو بیدی میں چمے کنا منا لگتا۔ بابا، شیا تو چما بکنے نا؟ ہاں۔ دے گراکی بیتے، میں کرا۔ آ نزن صاحب کجامی۔ مری چمے کن کمو۔ شریں، حراب نہیں ہو۔ بھائی، من دلا وشکا لگتا نا۔ لگتا شریں ہو۔ ہاں۔